Salam alaikum, ça fait plaisir de vous accueillir dans une nouvelle session de votre émission Art Smack. J'espère que la journée s'est super bien passée. Nas les khajim khdma après longue journée de travail. Je suis alaikum, ranstounoukoum, ranmzoukoum, kima lada ranounsoukoum. Merhaba bekoum sur Art Smack jusqu'à 20h. On est avec vous en live, en direct et toujours, comme vous le savez, comme sur Kleboukoum, à la crème de la crème. Ce qui se fait de mieux en termes artistiques, les dernières tendances et surtout les dernières sorties, les deux, les derniers travaux. Et lui, on a le plaisir d'avoir un grand monsieur. Un monsieur kibir par sa taille, kibir par sa personnalité et kibir par le fun dialogue. Un monsieur qui n'a pas cessé de produire et de produire. Yes, qui nous revient en force avec un nouveau morceau. On a le plaisir et l'immense honneur d'avoir Simedi sur Medina FM. La manne. Et surtout la première fois à la radio. Ah, c'est sûr. Ça fait plaisir. Alhamdulillah. Je tiens à le préciser. C'est rare que ça arrive, mec. En tout cas, je te remercie خويا pour ton professionnalisme. C'est normal, c'est le boulot. Bzaf nas ils doivent prendre exemple sur Simedi. Je vous rappelle et je tiens à préciser que le live est en direct sur la page Facebook, en streaming, multimontage, Daliz Winin, Omar Dbizi, Hamza Khdaim معنا Ali à la régie. Donc dak chi mhib sir chofo parce que on est beau gosse, hein. On est très beau gosse wa Khaymedi bayn zwin wa nchofo. En live et en streaming, finalement que nous la page Facebook, vous allez nous voir en direct et saut ou sora. Khaym Adil Habik, j'ai aujourd'hui le jadid Benedict, le dernier morceau, Khassarin le Globe. Oui. Dernier morceau, 3 semaines, 1 100 000 vues. C'est pas que là, score honorable. Est-ce que tu t'attendais à un truc pareil? Là. شحال هادي en même temps que c'est un drôle de قضيه هادي mais revenir avec un morceau le balancer certes le clip il est magnifique صراحه الله نتمنى نقولوا donc avoir un tel nombre de vues en si peu de temps زعما bien bien مؤشر زويون مؤشر زويون صراحه c'était un bon démarrage الحمد لله بدينا 2020 ah un bon démarrage pour 2020 on espère que mazal يزيد لا لا bien sûr bien sûr les views bien sûr donc حالا طيبه ما كاينش داكشي ديال الشري سبونسورينغ داكشي ديال الله القبول من عند ربي الحمد لله دونك مهدي كيفاش وعلاش فين غبرتي شنو البلان اش غادي نقول لك هو الصراحه يعني ما كاينش شي بلان غير هو بحال اللي قلتي كان ضروري من هذيك الوقفه اللي وقفت سيتي تامبوزات اون فادير واحد بور بليزيو ريزون يعني جيتي با ما كانش عندي الانسبيراسيون هذيك سي سور ما كانش وتلا درت شي حاجه غنديرها غير بزز ما غاديش نديرها بواحد الطريقه اللي غتكون فيها شي نتيجه وثاني حاجه يعني كان واحد لو كومول واحد بحال قلتي شي واحد عمر بزاف كان خاصو ضروري يدير واحد البوز ديستريس شويه شويه حيت صافي وليت غير كنخربق يعني ما بقيتش كنعرف شنو باغي ندير غير كان خاصني نحبس ومني حبست ارتاحيت ما بقيتش كاع يعني في الموسيقى ما بقيتش كنغني يعني بعتي ماشي لا بقيت في الموسيقى يعني كيف ما كنقول انا الموسيقى ومشتقاتها يعني حتى انا كنعيش بالموسيقى يعني ما يقدرش نحبسها يعني ديفينيتيفمون باسكو كان جو في دو سا يعني كان حيت انا اصلا في الموسيقى كندير اوسي لي جينيريك داكور الموسيقى دو فيلم كنخدم في الافلام في المسلسلات في الاشهارات حتى شي كنخدم بيت شول اللي كندخل منه اون فادير الخدمه ديالي اللي كندخل منها يا دير بور فيفغ باش تعيش من الموسيقى بور فينونسي ما ميوزيك ابخي صافي بقيت خدام في داكشي ديالي اللي كندير كوم دابيتود دوبي 2009 هادشي راه بدا من كول سنتر وانا كندير هادشي ديال الجينيريك ايتو الوغ صافي من بعد لا كرياسيون ما كانش مي كنت في الاستوديو وكنت كنوجد صوب 6 ديال الاغاني وحده ديجا كانت عندي واجده وزدت هاد الخمسه منهم خساري القلوب اوكي يعني 6 القطاع يعني ماشي كنت حابس ما ضيعتيش الوقت لا ما ضيعتش قلت هو دابا انا غنرتاح ارتحيت واحد 4-5 موا جي ريان في كل راحه صراحه غير الماكله والسبور والدوران وصافي جي ريان والخدمه داكشي اللي قلت لكم كندير صافي من بعد جات الوقيته ديال خصنا دابا نبداو ندخلوا للاستوديو نجلسوا مع لي زارونجور عيطت لكريم عيطت للدراري جلسنا قلت لهم بوادر عندي كيلكو زيدي المهم اغنيه ديجا راه واجده كاينه خاصني لنا خمسه بغيت ندير اميني البوم دو 6 شونسون صافي قلنا على بركه الله بدينا كنكومبوزي واللعيبات ها الاولى ها الثانيه ها الثالثه ها الرابعه ها الخامسه ها السادسه ها هما السادس القطاع توي بري بور 2020 صافي داكشي اللي طرا كلوتورينا الالبوم في ديسمبر مارس نوفمبر جمعنا وطوينا الالبوم صافي واجد والله الانسبيراسيون تجمعات اخي تجمعات صافي قلنا غادي نلوحوا لا بروميير تي لو بروميير تيتر ولا لا بروميير شونسون اللي غنلوحوا بقينا كنفكروا اش من اغنيه غنلوحوا الوغ عندي اغاني اخرين وعندي خساري القلوب واش نلوح شي ديسك كوميرسيال
انا عام ونص انا ولا عامين وانا غابر ندير شي حاجه فيها اون ريغيرش ميوزيكال. بقينا قلت شوف غادي نخليوها على الله بالفيلينغ. درنا فوالا او فيلينغ, خدينا هذيك خساري القلوب, قلنا شوف خساري القلوب زوينه فيها واحد التروته روحانيه وهذا وداك الشيء زوينه, فيها واحد احساس او ميمطون مختلف على كاع الشيء اللي كاين في السوق, وكاين ميساج او ميمطون وكاين ميساج بروفون. صافي من بعد قلنا خساري القلوب. ديك الساعه دزنا ليطاب ديال لو كليب, مشيت جلست مع صديق ديالي سعيد مساري اللي هو المخرج ديال لو كليب, سمعتو لا شونسون عجباتو, قلت له يفو فيغ ان كليب ولكن اللي غادي مع لا مع لا شونسون مع المود ديالها مع المود ديالها. يعني شنو هو المود ديالها؟ هو لا سوليتود, واحد كاعي اي ني با بيان, هذا هو المود. يعني مقصح من الناس اللي هضروا فيه والناس اللي ضروه والناس اللي داروا ليه مشاكل اللي دخلوا بيناتهم وبين احبابه ولا بين الحبيبه ديالو ولا الوغ سيتي سا جافي مال دي زوتر. رجعنا للاصل, يعني انت المهدي ملي كتكعش شنو كدير انت ملي كتكعش, يعني شنو تشوف هاد لا ميوزيك tu fais de la musique ou aussi autre chose ملي كنكون كاعي je me sens pas bien كنخرج كنخرج بالليل كتكون الدنيا خاويه وكنتمشى عليا الكليب غادي فداك المود نيت كنخرج وكنتمشى داكور. الوغ ديك الفكره ديال كنخرج وكنتمشى ملي كون طالع عليا الدم وكنبغي نبقى بوحدي, وانا ديفلوبي الفكره رجعناها كليب. يعني رجعنا من شي حاجه غياليست اللي كطرى للناس, حيت الناس اي واحد اي واحد يقدي يشوف راسو في هاد القضيه اللي حيت اللي كيقلب الساعه اخرى كتخرج كتمشي تلف الساعه باش تبقى بوحدك سيرتو الا كان شي حاجه مقصحه كتبغى تبقى غادي كتمشى ولا غادي في الطوموبيل ولا المهم شي بلان كان شي حاجه قريبه لقلبك بزاف فوالا المهم كتقصحك حيت غادي يقصحك هو قلبك شنو غادي يقصحك من غير قلبك حتى شي حاجه اخرى كاين مالين الدار مع الحبيبه كما قلتي شي حاجه مهمه شوف سي سوجي جيني وراه حيت هو مالين الدار عنده علاقه بلوك بيان سور بيان سور شي حاجه قريبه لقلبك حتى سوا الام ديالك تخاصمتي معاها ولا الاب ديالك ولا اي شي حاجه عائليه anyway سكيفي هذه الفكره وديفلوبيناها حتى خرج داك لو كليب اللي صورنا كامل بالليل وبقى لو شوا ما بين كازا والرباط. انا اون جونغلي في غابا علاش حيت الرباط بالليل الي مضويه اليومينيه بدا الطريق. المهم نقولوا كازا شويه كولور تاميزي, الرباط ضاوي اكثر ضاوي اكثر. حنا غنصوروا بالليل, ما نقدرش نصور في مدينه ما فيهاش الضوء بصح تبان كلها مظلمه سي با جولي. كازا بان زوينه, شارع محمد الخامس بان زوينه, هذاك شارع محمد السادس ولكن الا صورنا بدوك لي غون بولفار ديالها وهذا بولا خدامه وبولا لا الوغ اوتوماتيكمون قلنا شنو غادي نديروا اون بار ميزيو على او بيان غابا او بيان طونجي. الرباط قريبه حيت طونجي حتى هي زوينه. الوغ سكيفي قلنا الرباط قريبه وفي كاين داك البولفارات اللي فيها زوينين. كون جيتي لمكناس الضو موجود امون خير. ايوا مكتبت. ما بغاش يجي لا صورت صورت كليب مكناس والله العظيم. بلاتي نديرو هذا البلان هذا غنفككم به. صورت كليب. النيميرو ستوندار 05 35 40 11 12 اتصلوا بنا ديديكاس سي مهدي بوزي اون كيستيون ودير بونسوار سي بوسيبل. مرحبا بكم بعد مكالمه التصويت. الو السلام عليكم. وي السلام عليكم. بونسوار مولاي. كيدا اخويا عثمان؟ صافا كلشي بخير الحمد لله. شكون اللي معنا؟ انا شحال لاباس معاك نجيب من قنيطرة. نجيب واش اخبارك اخويا؟ كيداير بخير هاني صافا كلشي مزيان. خذ راحتك السي مهدي كيسمعك. كيداير السي مهدي كلشي بخير؟ كيداير مولاي بخير؟ كلشي بخير اخويا مهدي. الله يحفظك حبيبي. شكرا شكرا الله يحفظك. كلشي جديد واه الجديد راه هو هذا اللي كنهضروا عليه. هو راه عاد يلا باقي بالميكا ديالو. ياك هو يمكن حنا اللي غنفتحوا ان شاء الله. ايوا ان شاء الله. مرحبا مرحبا. سير اخويا دخل اليوتيوب وبارطاجي يا مواطن. لا شونسون سميتها خساري القلوب. شكرا اخويا. الله يحفظك الله يحفظك. شكرا لك على المكالمه وشكرا بزاف على الوفاء وخليك ديما مع برنامج ميديا ارسمك في مدينه اف ام. السي مهدي شنو لاشين يوتيوب؟ سي مهدي اوفيسيال اوفيسيال لاشين يوتيوب. بارطاجيو ماكسيموم لي ريزو سوسيو داكشي كامل راه هو كاين. اون دوفي افوار ان دوزيام انفيتي اليوم ولد الشعب راه كيسمعنا ولد الشعب في التران الى يو ان روتار ماشي مشكل وانا صاحبي الله يجيبو على خير. هادشي سي لي زاليا دو لايف دونك حنا اون في دو لايف سي كوم سا سا سباس. كي جاي من كازا في الوقت واللي جاي من الرباط تعطل دونك ماشي مشكل. الله يجيبك على احسن حال خير. كنتي كتسمع لنا الله بشويه بشويه تو دو نو زيكوتي اصاحبي ماشي الا كنتي خصو يسمع لنا باسكو سينو حيت في التران يعني تختاروا الريزون بريسي ماشي مشكل. مون توكا نو اون لي اون ديريكت اللي بغا يسمع لنا كاين ابليكاسيون سور www.medinafm.ma كاين لو بلاير اون لايف لابليكاسيون سمارت فون اي بي نو اون اون ديريكت سور فيسبوك ان بو بارتو دون الموند. خذوا راحتكم بوزي دي كيستيون ابلي او 05 35 40 11 12 سي مهدي كيسمع لكم. دونك مهدي نرجعوا جوستومون لو تيزر. Il y avait une histoire bizarre ديال لي كومونتير. ما دي كومونتير جي اونتوندو سا. T'avais lancé le teaser, نعستي فقتي لقيتي شي تزعبي ديال لي كومونتير اي داكشي فشكل. دونك شنو البلان ديال هاد القضيه؟ باسكو انا بنت لي فلو هاد العباد. واش غادي نقول لك انا كيف ما قلت سابقا يعني كنت نزلت كيف ما قلتي لا فوتو اللي كتهضر على
لو بروجي تيتر فوالا فيها سون وهذا صافي نزلتها في لاشين ديالي في لاباج ديالي فيسبوك صافي وعادي ولو لوندوما لقيت الناس كت المهم لقيت بزاف ديال عدد كبير ديال الكومونتير كون تبارك الله لقيت شي المهم شي 13 ولا 14000 كومونتير انا داك الشيء كله لقيت فيه المهم ماشي مشكل هو العدد المشكل هو 13000 كومونتير صافي الحماق هذا اكثر من انسان وكلهم كريتيك فيديو كلهم نيجاتيف لا فيهم مخل المهم غادي 95% الحماق هذا 95% كلهم كانوا نيجاتيف ماشي بون ما مفهوميش سيتي فري بروفيل ولا ما تبقايسي هو بزاف 13000 كان فو بروفيل هذا راه دير ملتي ناسيونال اللي داير هادشي زعما علاش اتون ابي باسكو يقدو نقولوا 95% بزاف ماشي ما كاينش 70 50 ما كاينش اونفا هكا شويه نو شوف دابا سي تري سامبل انا كيف ما قلت لك نزلت لا فوتو جيت لقيت هذاك الشيء داك الشيء تعاملت معنا بطريقه ما بصراحه جي باغ ما جاوبش ما والو ما عرفتش جاوب خليت الامور غدا كما هي انا تعجبت لذاك الشيء كامل داك لي زاك داك لاغريسيون قلت يعني ما درت شي حاجه خايبه بينو بين كنتعجب بلاصتك انا قلت لي معني بالامر في شكل تعجبت واش غادي نقول لك بقى فيا الحال من واحد الناحيه سي كو يعني سي غراتوي حيت ما دير شي حاجه سي غراتوي شي اللي كنقول سي غراتوي يعني ما مازال كنت ندير شي حاجه اللي نسمع عليه هذاك الشيء نقول واه سي جوستيفي صافي هادشي اللي كاين بعد صافي داك الشيء خليته غادي وبقى ايلومين على داك الشيء راه مازال يعني بدات كون ما كدير والو جوستومون هادشي تما فين كاين المشكل وانا يمكن حيت ما درت والو حيت داخل سوق راسك غادي ما حيات بها فوالا اكزاكتلي خاصك فضيحه دابا خاصك دير شي بوز في شكل دير شي فضيحه تلقاو عليك شي حاجه باش تولي نورمال هادشي اللي كاين خصني واقيلا نولي وهادي بيني وبينك سي با مال 13000 كومونتير واخا كون خابين سي دو بوز هادشي اللي طلع هادشي اللي كاين ولكن 1 مليون اي كيلك دو فيو كلهم كي الحمد لله مزيان كيكتبوا داكشي اللي لا الحمد لله وتا لي كومونتير ديال دابا لي كومونتير في يوتيوب كلهم اي سون بوزيتيف يعني سا نا ريان افوغ افيك فيسبوك دونك داكشي سي بيزار سي تري بيزار يعني فيسبوك بوحدو اذا كان داك لي كومونتير نيجاتيف تما خصهم يكونوا تا لا يوتيوب مزيان يوتيوب ما كاين حتى شي حاجه زعما اللي بالعكس يوتيوب سي لي زونكوراجمون لا عجباتهم لا شونسون لو كليب مي فيسبوك كيبقى عندك وتا انستغرام ديالي واه سي ميدي ان اوفيسيال تا هو مزيان يعني ما كيلكو كومونتير مره مي فيسبوك شغنقول لك داكشي خصو يكون الخايب والزوين والكريتيك لا انا الكريتيك على راسي وعيني الله يجعل يكون 150 الف مليون ما تكونش لا ميشونس تي غراتوي لا انا فوالا جو بارل دي زانسولت المعيار حيت الكريتيك ماشي هو المعيار تقلل من الادب وبدا تعير ما عندها ماشي كريتيك هذيك تسمى ما عندها حتى شي صفه انتقد مثلا الموسيقى ديالي انتقد مثلا كلمات اللحن الشكل الفني ولكن تهضر لي بطريقه شخصيه عليا انا بحال اللي كتعرفني لا يا بروبليم بالروح حللت حتى الكريتيك ديالك عطي شي وجهه نظر الى كريتيك ديال الموسيقى علاش ها كيفاش بوتيتر شوف الكريتيك راه هو باش كنافونسيو متفق معك عطيني شي واحد دابا في هذا العالم لي ستار الانترناسيونال ما وصلوش بلا كريتيك راه كيقلبوا عليها ولكن لا كريتيك اللي نتفق معك اللي يعني تهبط الهضره على والو وداك الشيء خصو يكون باغي انت عندك مثلا تاع عثمان يقول لك انا عثمان ما عنديش معك سي كوا الغابور افيك لا شونسون اللي نزلتي ما عندكش معايا سوق هذاك ولكن الموسيقى معايا على الاغنيه يقول لي مثلا انا لا شونسون الاخرى ديالك فيها هادي ما تقدرش تقول له شي حاجه تقول لي ميرسي بور فوتر كونساي ولا ميرسي بور فوتر افي ولكن اللي يهضر معك انت شخصيا يخلي الموسيقى ويخلي الفن ويبدا يهضر عليك انت كيفاش داير ولا ما عاد شنو ولا صافي دونك شي حاجه سافا با سافا با سافا با 05 35 40 11 12 ستاندارد 05 35 40 11 12 مرحبا بالزابيل ديالكم ديديكاس بوزي اون كيستيون جوست نو دير بونسوار سي بوسيبل الكبات اتاي عند السي مهدي خاي مهدي مرحبا بك مره اخرى خويا الله يحفظك حبيبي درنا كبه مش حراق مرحبا بك اخويا المدينه الفم نورات المغرب كامل كيسمعنا اخويا سي نو في بليزير دو تافوار بارمي نو لو ديرني مورسو جو رابيل خارج سي مهدي كيخرج لنا خسرين القلوب كاين فلاشين اوفيسيال ديالو علي فوار فرونشمون سون فو لا بين كليب زوين اي تيتر زوين عندنا مكالمات وتسويت الو السلام عليكم الو السلام عليكم وي بونسوار اخي شكون معنا خويا عثمان محمد اي هو هذا اخويا كيداير لاباس عليك بخير الله العظيم الحمد لله اخي شرفنا بالاسم الكريم صديق قديم ديالك هاي الله يحفظك خالد من بارتيز اهلا شحال هادي ما عيطينا السي خالد اش خبارك الله يحفظك كي داير انت بخير هاني الحمد لله وانت اش خبارك الحمد لله الله يبارك في العائله الوليدات كلشي لاباس كلشي على احسن ما يرام تفضل اخويا السي مهدي كيسمع لك خذ راحتك الله يحفظك اهلا اهلا مهدي اهلا صديقي كيف الحال
الله يبارك فيك. شوف اخويا ما كيهمكش هضره الناس، راه كيقول لك واحد المثل، العداء لا يلتفت الى الوراء، العداء كيبغي يوصل ما كيشوفش اللور. شكرا. ما كيهموش هضره الناس. شكرا. راه كيقول لك انسان بلا حساد هو انسان فاشل، حساد راه تابعين ما يهمكش. شكرا صديقي، شكرا على خطيك. الله يحفظك. انت الاول اللي عطيتي المشعل ديال الاغنيه الشبابيه، شكون كان من غيرك؟ شكون اللي كان سي مهدي هو الاول، هو اللي اختار الاغنيه الشبابيه في المغرب. اسمح لي 2000 انا شخصيا كنعرفك في 1996 وانا كنعرفك وانا متابعك، يعني انت اللي عندك عطيتي المشعل ديال الاغنيه الشبابيه ووصلت للعالم العربي. الله يحفظك. شوف اخويا عندك، شكرا. شوف اخويا ما كيهمكش هضره الناس، فهمتي ولا لا؟ ما كيهمكش اوصل. شوف الجمهور ديالك اش بغى، ما كيهمكش انتقادات. كما كان القتاده الحار ينتقدوك، كنت عريان ينتقدوك، كنت لابس ينتقدوك. ايوا الحمد لله على كل حال، الحمد لله الحمد لله. ممكن احط سؤال؟ بيان سور. الله يحفظك اخويا. اخويا عثمان محمد. اخويا الله يحفظك، بغا نطرح واحد الاسئله على الاستاذ عثمان محمد. الحباس. على استاذ الله يحفظك سيما ديال واه خالد، تفضل اخويا خذ راحتك. الله يحفظك. السؤال الاول هو كنشوفوا مع احتراماتي بعض الفنانين، كنشوفوا مثلا الاغنيه الشعبيه والاغنيه الشبابيه تمثيل الفن بصفه عامه في المغرب، هذه سنوات حنا كنشوفوا تكرار نفس اسماء نفس وجوه ظهور مبالغ فيه، كنشوفوا لما شفنا السبت كنشوفوا السبت الاخر مهرجان كنشوفهم طيله السنه صيفا وشتاء هما نفس اسماء نفس الوجوه. سؤال موجه للاستاذ سي مهدي، هل هناك مافيا الفن هنا في المغرب؟ وشكرا. والجواب صراحة من يعني سؤال ديالك سي نورمال كيطرحوه بزاف ديال الناس، علاش توجور نفس الناس كيبانوا في برامج ولا في مهرجانات ولا في، ما نقدرش نعطيك يعني جواب حيت بزاف ديال ما نقدرش نقول لك. انا كنظن بان الانسان خصو يخدم ويدير بلاصتو ويقلب على راسو، و جو بونس انسان اللي كان عنده لوديونس وكان فارض راسه راه غادي يخدم، والانسان عاوتاني اللي كان شويه غابر وكان مقصر شويه من الخدمه راه كيخلي عاوتاني ليسباس خاوي للناس اخرين اللي غادي يجيو مثلا وغادي يخدموا عليه باسكو هم مخرجين جديد وباسكو بزاف و كيف ما كنقول. ولكن باش ندخل معك في ديك القضيه ديال واش كاين الناس كيحبسوا واش كاين مافيا واش هادشي كامل، وحيت هادشي اش غادي نقول لك، انا جو با رونتري في هاد لي ديتاي، مي انا عارف ان الانسان الا خدم ودار المجهود ديالو ودار اغاني ودار كليبات وقلب على راسو ضروري غادي يخدم، وكله ورزقه كيف ما كيقولوا. نتفق معك الخميس. شكرا سي خالد، شكرا بزاف على المكالمه، خليك وفي البرنامج وعيطنا فوق ما بغيتي لا كنتوحشوك. 0535 41 11 12 هو الستوندار. نرجع لك خايم مهدي نهضروا ان تي بو على لو مورسو على المضمون، وخا هذا السؤال ديالو صراحه الله في محله. اي هذا السؤال كيطرحوا بزاف، الجواب ما عندناش حنايا، تبقى لا ريبونس عند الديريكتور. ما كاينش انا نجاوب انايا بطريقه كل مهرجان وكل قناه عندها مدير فني اللي كيسهر على هذه القضيه، المسؤوليه ديالو خصو يكون هو ابديت وعنده الميزاجور وعارف شنو خارج وكل شيء. فوالا هذا هو الجواب يعني اللي خص اللي منطقي. احنا عارفين اللي خصو يدار وصافي. خصو يدار اكزاكتو. من بعد العلم لله. العلم لله فوالا هادشي اللي كاين. دونك مهدي جوستومون دوزنا قضيه ديال الكوميدي كريتيك، اون سي داكشي خصو يكون وبزاف الامور. دابا غبرتي واحد شي شويه، دابا الكومباك فهمتيني، اسكو تا اون استراتيجي بيان ديفيني بيان فيت بور 2020 اي ابخي، ولا سيتي جوست ان كو دو فوي ارتستيك جات عطيني الحميم ومن بعد تغبر عاوتاني؟ لا لا، انا جو بونس كو دابا نورمالمون كيف ما قلت وجدت ان البوم ونورمالمون سي بريفو غادي يخرجوا بليزيور تيتر هاد العام 2020، يعني هاد 2020 غتكون واحد لاني استثنائيه عندي انا، يعني غادي نخرج فيها بزاف ديال الاغاني كيف ما كنت كندير شحال يعني. سي بارفي، فهمتي، يعني غيكون او موا مينيموم ثلاثه ديال الاغاني. ولي مورسو كلهم يكون افيك فيديو كليب؟ اه سا ديبون دي مويان ولا؟ لا دو فاصون واخا ما يكونوش لي مويان، تي نافا شوا، خاصك تقاتل. اوجوردي لو كليب ولا ضروري دابا لا ميوزيك اس روغارد، انت فهمتيني، لو كليب ولا ضروري ولي ريزو سوسيو تا هما ضروريين وكلشي دابا ولا ضروري، الوغ خاصك دير واحد لا برومو 360 ولا 380 دوغري، كلها تيلي راديو بريس ريزو سوسيو كلشي، دير كلشي باش يلاه توصل الميساج، باش اللي ما شافكش هنا كيشوفك هنا، باش اللي ما شافكش في فيسبوك يشوفك في انستغرام، الفات يسمعك في الراديو، الراديو يسمعك في لي سيت الكترونيك، الوغ المهم ليسونسيال هو تكون بارتو، هذا هو الفيزيبيليتي تكون بارتو. مي بيان اتيدي. لا بيان اتيدي ولكن دير اعمال زوينه. دابا انا اللي غادي نحاول ندير هذا العام نحاول ندير موسيقى زوينه،
ندير الحان زوينين، ندير كلمات زوينين، نحاول ندير واحد الحاجه زوينه باش حتى دفعتها تخدم عليا من بعد، حيت نقدر ندير ان تيتخ عادي ونكثر عليه لا بروباغندا ولكن هو راه عادي يكون جاك حمر بون ميم طون. شي اللي كاين الوغ سي سا، دابا انا بقيت غادي فهاد هاد الا بقيت غادي بهاد الفيدباك بحال اللي عندي بخساري القلوب يعني الناس عجبتهم لا شونسون. دابا جو سي غدا الصباح نطلع نغني سور سين، الناس غادي يستمتعوا معايا بها وغادي حتى انا نستمتع في الغناء ديالها. حفظوها يعني حيت اون شونسون اللي قاست الناس ووصلت صافي. انا بور موا سي سا لو سوكسي، ملي كتبات بارطاجا وتوصل لعباد الله صافي بور موا صافي الرساله ديالي وصلت. دابا يفو باسي اوتر شوز، كل اغنيه هذه هو الرساله ديالي. انا والله العظيم ما دخل في ديك اللعبه ديال نقلب على ملايين المشاهدات ولا هذا. انا عندي الاغنيه هي ملي كنطلع المهرجان ولا ملي كنتلاقى مع الناس في الزنقه. شوف السكسي ديالك مع البوبليك اون فاس تري امبورطون عندي هذيك. اما لي شيفر مهمين ولكن ماشي هما خص يكون داكشي حقيقي اون فادير. الا كان داكشي غير باش كتنفخ وصافي راه ما بحال اللي قلتي كتكذب على راسك، حيت كاين بزاف اللي كيعيش هذا الوهم وراه ما كاين والو. كيوهم راسو بالفيرتوال وكيتيق راسو بان داكشي راه كاين وراه ما كاينش. اون طون ما تلقى مبوكي في بلاصه هادشي اللي كاين متفق معاك. سي سا لو مالور، سي سا لو مالور. انا كنظن بان الانسان هذا الوقت خاص يكون قد داكشي اللي عندك في لي ريزو، قد داكشي اللي كاين في الواقع. ما تكونش عندك واحد سكيزوفرينيا. اذا عندك سوكسي فيرتوال الوغ كنت متواجد في لاسين ميوزيكال راه ما يمكنش. وكاين بزاف اللي عندهم عاوتاني لو سوكسي لا اي لا ولكن عاوتاني ما حاضرينش. Alors, moi, je pense qu'aujourd'hui, Khassel Insane, vraiment, il me chiffre, il me nie, le solide. حتى انا دابا كوم ميم هاد السنوات دابا شحال من عام وانا كنغني راه كوم ميم راني بنيت، وهذاك اللي بنيت مني دابا تكيت عليه لقيته كاين الحمد لله. راه حيت ماشي ما لقيتش البرد، واخا دابا انا غبرت هذه عام ونص ولا عامين ولكن راه عندي واحد الساس باني مني تكيت عليه لقيته كاين، راه ما بنيتش على الخوا الخير. دابا راك الايطاجات مزيان دابا فهمتي، هذا هو اللي مهم. انا كون كان تحت مني الخوا غتغبر غطيح غطيح غتريب ما كاينش ما فيهش. وبزاف اللي طرات اليوم هذا المساله مالوغوزمون. 05 35 40 11 12 ستاندار عندنا مكالمة تو سويت. السلام عليكم. الو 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 وي بونسوار لالا سمعني؟ كنسمعك مزيان دابا. بونسوار شكون اللي معنا؟ هاك عبير. قول عبير. ها؟ مهدي كيعرفني. عبير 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 مهدي كيعرفني. انا كنت كنكومونتي دابا في اللايف نتاع داكور. مرحبا مرحبا من لي فان ديال من الناس ديال لو لايف ديال فيسبوك. تفضل لي على العبير خذ راحتك. ام هذيك اسمع داكور. مرحبا مرحبا. بغيت نقول لك ما ديش على لي كومونتير الخايبين والتعاليق شنو نقول لك، الناس اللي كيكومونتيو ما عندهم ما يدار. ميرسي. التعاليق الفاشله ما عندهم ما يدار. شكرا. فاشلين ما ديش عليهم وكمل. انت كيما كتبت لي كومونتير وكيما كنقولها ديما، انت من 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 رواد من بدايه يعني الناس اللي بداوا الاغاني الشبابيه في المغرب. ميرسي شكرا عبير. الموجه ديال الاغاني الشبابيه في المغرب. ميرسي شكرا. الله يخطيك. يعني الناس ما خاصهمش ينساو هذا الشيء. ميرسي بوكو. ولكن ماشي مشكل، دابا حنا اوني لا بور فير الجديد، وان شاء الله نتمنى هذا العام 2020 تكون سنه حلوه يا جميل، تكون سنه زوينه ان شاء الله. ان شاء الله. شكرا. ميرسي عبير، ميرسي بزاف على المكالمه ديالك. سلم يا لا فامي وخليك ديما وفي السيم هذه البرنامج سون في بليزير. 05 35 40 11 12 ستاندار. ستار ديالنا دو جور السيم هذه حاضر معنا ياك لو نوفو مورسو خسارين القلوب. 1 مليون و 100 000 فيو سور لا شين يوتيوب اوفيسيال ديالنا. سيرو بارطاجيو وشوفوا لو كليب اون فو لا بين. لو مورسو اي مانيفيك. بارطاجي ا موانتين ما تخسر والو. ان كليك ان بارطاج اي ابري تو كري البونور. مرحبا بك، سي دو لا بون ميوزيك. اللي بغى يعيط لنا 05 35 40 11 12، 05 35 40 11 12. اللي كيشوفنا سي بوسيبل سور فيسبوك اون لايف ستريمينغ. ديريك لي فون دو بون ترافاي دو بون كاليتي. اون اي كونتون على لو ستريم enfin et surtout player en live sur la www.medinafm.ma qui est un player en live une mec un peu partout le monde nous écouter nous regarder c'est possible. مرحبا بكم بحال اللي قلتي معنا في استوديو وقهوه كتسناكم العز قايمه ديال مرحبا بك مره اخرى. مرحبا بك. سان في بليزير. جيسبر كو تي على الاز. لا لا الحمد لله. لا عاد منورتي اخويا. ميرسي. وانا سي لا ودابا دوبي اول مره. واه دوبي لطون اول مره حصلتي كتابت الحمد لله. عمري ما دزت عندك في ليميسيون. واه كتابت وكنت غدوز مع ولد الشام. ولد الشام وقع له ان بروبليم في التران راه معطل جاي جيسبر كي سخا طون مي ما جاش جاي نمشيو نقصيو مجموعين ونقولوا ماشي مشكل اجي شوفنا اجي شوفنا. ان توكا مرحبا به سي مدي. لو مورسو زوين داير البوز. شكرا. يا دو بون
تبارك الله ارتستيكمون. الله يحفظك. دابا كنتسناو شي لاخر غادي جو بونس تخليه يعيش باسكو عاد لحتي نورمالمون. وي انا نورمال سي كوا ديلي 3 mois 2 mois 2 mois شنو نورمالمون فان مارس. اوكي هو نورمال نورمال ديسك جديد غيخرج فان مارس. دابا كاين خساري القلوب لو بروشان. دابا راني خدام عليه حتى هو غادي نصوروا لي كليب ان شاء الله قريبا غادي ينزل ان شاء الله في مارس ونتمنى حتى هو ينال الاعجاب ديال الجمهور باسكو حتى هو واحد الديسك اللي قريب ليا اون فادي قريب لقلبي بزاف. لا نورمال تيكون الاحساس راه يعكس الناس. لا لا واحد الديسك قريب لقلبي بزاف ونتمنى ان شاء الله يعجب لي فان ويلقى حتى هو واحد واحد لا واحد ايجابيه كيف ما لقاها واحد لو فيدباك ايجابي كيف ما لقاتو خساري. انا جي اوكان دوت باسكو كون سي في افيك امور اخويا سا توجور الحمد لله ان بون روتور. ان توكا مانيفيك هادشي اللي درتي انك درتي ان بيلون اون فادير وقفتي شتي راسك في المرايا تبقي دو ريكول اش واقع كيفاش جست النبض المزيان الخايب غربلتي قديتي الامور شفتي البلاكار ورزعتي. داكشي هذاكشي تقريبا اللي قلتي هو اللي كاين يعني كان خاصني ضروري وكان خاص تسنى عاوتاني. شوف بعض المرات الانسان خصو يتسنى خص تعطي الوقت للوقت باش تلقى هاد الامور حيت كاين شي حوايج وكتعيا ما مكتابينش كيف ما كنقولوا لا ما غيداروش راه الله وقت طير وتنزل. واه متفق معاك. شنو درت جي لاشي بريز خليها خليها تصلح رخفت هادشي اللي كاين خليت بحال دابا مثلا داك شي يقولوا لي مثلا الصنارة الصياد ملي كتكون شي حوته مثلا شنو كيدير كيطلق ليها الفيلي كيخليها تعيا كيطلق ليها خليها تبقى غاده حتى كتعيا على خاطرها وكيتبدل الساعه جايبها بشويه يعني سي استراتيجي هذا هو اللي كاين. ولكن اون ميم طون واش ما خفتيش في هذا اللابس دو طون تبارك الله دابا كاين با مال دو كرياتيفيتي با مال دو جون كي سور با مال دو كليب با مال كاين السرعه واش ما خفتيش في هذه الوقيته انك جوستومون تطيح دون لوبلي ولا كو تو سوا بلو اون اوسموز مع شنو وقع موسيقيا؟ واش غادي نقول لك شوف هنا بور لانستون هنا بور لانستون جيت ما ترى والو الحمد لله بكل تواضع يعني انا جيت ما ترى والو يعني جيت بالزرب ركبت في بلاصتي وتميت يعني ما كاينش بروبليم يعني جو بونس با فهم شوف عندك واحد الحاجه كيف قلت لك قبيله راه 20 عام دابا وانا كنغني يعني راني بزاف المراحل دزت منهم في حياتي شي مراحل اللي يمكن دابا هاد لا جينيراسيون جديده راه ما يعرفوهاش ويمكن ما يقدروش يستحملوها تبقى وانا قد العنا انت فهمتيني دوزنا لي بيغ لي بيغ لي بيغ الامور اللي قدرت تقطروا شي فنان دوزتهم الو زعما هادشي اللي كيطرى دابا انا بالنسبه لي كيجيني ما كاينش المشكل خاص دابا غير فوالا بالعكس دابا كلشي موجود فوالا دابا خاصك غير تكون عندك الفلوس بودجي تكون موفر واحد الماده وعندك ان ترافاي ارتستيك زوين يكون عندك التالون ولا ما يكونش عندك التالون؟ لا التالون ضروري انا كنهضر على الناس دابا هي اللي عندهم واحد لا استراتيجي نقيه نقيه ما كنهضرش على جمله مفيده فهمتي بنادم اللي عنده فهمتيني بنادم اللي عنده استراتيجي نقيه جمله مزيانه فهمتيني يعني كيدير اون شو اللي باغي يدير شي حاجه زوينه اما راه شوف عندك واحد القضيه دابا البيبان مفتوحه ماشي داك المجال مفتوح وكل واحد يطلع يدير لي تيران كبير خصك تكون كوير تكون كوير مزيان ولعب مع راسك هادشي اللي كاين غير خلي غير يفو غادي لو سوف شوف شحال غادي يضرب واش تكمل 90 دقيقه ولا واش فيزيك محاضر ولا ما راه ماشي راه ما بقاتش تخرج شوف راه اي واحد فينا دابا كاع دي زارتيست نتوما نيت اللي كتفرجوا فيه دابا نيت لا في ستريمين ديالكم ولا في اللايف عندي يقدروا يكونوا دي زارتيست كيتسنطوا لينا دابا يا دي جون طالو يلا جايين في الطريق كي اسبيرا دوفينغ راه كل واحد عنده اون شونس ديالو لا بيان سور بيان سور كل واحد عنده فرصه ديالو باش يقدر يدير ان سوكسي ولكن داك لو سوكسي راه ماشي هو لوبجيكتيف انا متفق معاك لا لونجيفيتي خصك تكمل الدوام الدوام واش غادي شحال غتضرب واش 3 سنين 4 سنين 5 سنين 10 سنين ولا غتضرب غير لو برومي اوبستاكل غتقول حبس هادشي ما مسلكنيش باسكو حنا لي زوبستاكل داكشي كثير اللي دزنا منه وبقينا يعني حيت هذا هو هنا فين كيبان واش نتايا فريمون متشبت بالافكار ديالك وبداك الشيء اللي باغي ولا غادي يز البرومي اوبستاكل هو هادشي كاع اللي موجود دابا حنا كاع كبرنا معاه وبدينا ازيرو وما كانش منهم لي راديو مثلا يافي اون سول راديو اه بيان وي اون سول راديو باش دوز فيها ويه ولا من دي زمان هادشي من دي زمان دونك ديكو اخويا شوف جو سي كو توني كابابل ارتستيكمون تبارك الله عندك ستاكادو عامر مازال هاد ستاكادو كدور به مازال اون فا بروند غان ابيل 05 35 40 11 12 تو سويت اللي بغا يعيط لنا سي مهدي حاضر معنا بوزي فو كيستيون باسي فو ديديكاس سي بوسيبل السلام عليكم وي وعليكم السلام بونسوار لاله شكون اللي معنا معك شيماء من خميسات لاله شيماء اش اخبارك صافا الحمد لله صافا لاباس عليكم امبيكاب تفضلي خذي راحتك مهدي كيسمع لك بونسوار خويا مهدي بونسوار صافا تو فا بيان الحمد لله وانتي
صافا تري تري بيان. الله يبارك فيك. ميرسي. تبارك الله عليك على هذه الاغنيه الجديده زوينه بزاف، انا بعدا كتعجبني بزاف. شكرا اختي. وبون كوراج بون كوراج. ميرسي بوكو الهلا يخطيك. ميرسي بوكو. صافي بليزير هذه الاغنيه اللي درتها لكم نتومايا و جيسبر تكون قاستكم باسكو انا غنيتها بواحد الاحساس وغنيتها بواحد الصدق وهذا هو المبتغى، يعني تكون قاستكم وحسيتوا بها كيف ما انا غنيتها. وي وي سي فري سي فري. تبارك الله عليك اخويا وكمل صلاه التايه. Merci beaucoup. Merci beaucoup. Les lichtek. Merci beaucoup. Merci beaucoup. Toujours en live en direct avec la star Diana. Sim Hedi Hadr Mana, le nouveau morceau. Khassin l'Ikhsar l'Gloub. 1 100 000 vues. D'abord 200 000. 200 000. Rida Basi Riala. On va nous saluer. On va nous saluer. 4 millions. Inch'Allah. Rahman Rahim. Merci d'être présent avec le sourire. On a une séquence découverte. L'émission Diana. Dès que j'ai un jeune ou une jeune, on lui donne la chance de nous montrer avec le talent Diallo. Avec la participation de ديال السي محمد العزوزي كي شيف دو كورال كي بروف دو شان كي عزنا ان تي بو تو سكي جون ديكوفيرت الدراري حاضرين معنا ايمان حمزه وصهيب حمزه وصهيب دي زامي تري بروش وايمان الله يعمر هضر حتى هو يوتيوب اخويا دونك مرحبا بكم الدراري صافي بليزير تو سويس لا سيكونس ديكوفيرت ديكوفيرت اليوم عندنا لا شونس دافواغ حمزه المسيح حمزه المسيح 22 عام مرحبا بك حمزه الله يحفظك كلشي بخير هاني كلشي بخير كاين شويه ديال ستريس لا ها ناضي لا لا هاد الجواب ما قنعنيش هاد الجواب مرحبا بك اخاي 22 عام كتغني فحال الوقت دابا ملي كنت صغير ملي كانت عندي 7 سنين اوكي اش كدير في حياتك خدام الله يسخر اخويا مزيان والله يكمل بالف خير ما عندي ما نقول 22 عام درتي كاستينغ والتحقتي بلاكوغال صوت وي ياك واليوم كنت ديجا معاه اوكي وفاش انقطعت واحد تقريبا شي عامين ولا 3 سنين هكاك ابخي فاش جا دير كاستينغ ولا بد راتراباج راتراباج درت الكاستينغ وتقبلت ودابا مرحبا اخويا حمزه و جيسبيغ تكون مرتاح حنايا واجدين سي مهدي كيسمع لك لايف دايز فيسبوك والمغرب كله كيسمع لك نو ستريس مايسترو شكرا بارك الله امانا ما خسريني القلوب شوفي ناشركم وقيلوني وقيلوها الحبيبة ما يشتاكم هويا خسريني القلوب درتو في ناشركم وقيلوني وقيلوها الحبيبة ما يشتاكم هويا خسريني القلوب درتو في ناشركم وقيلوني وقيلوا الحبيبة ما يشتاكم وقريت فيكم لامان ورديتوني الشيطان ايوا شاد زمان الاحباب ولا وعديان وقريت فيكم لامان ورديتوني شيطان ايوا شاد زمان الاحباب ولا وعديان نوم نشركم يقيلوني وقيلوا الحبيبة ما هي شتاكم خسرين القلوب درتو في ناشركم يقيلوني وقيلوا الحبيبة ما هي شتاكم رديتوني براني وبغيتوها تنساني حبيتوها تكراني حرام عليكم عدياني رديتوني براني وبغيتوها تنساني
حبيتوها تكراني حرام عليكم عدياني ويا خسارين اللي قالوا درتو شرقوا وقيلوني وقيلوها حبيبة ما يشتا خسارين اللي قالوا درتو فينا شركم يوقيلوني وقيلوها حبيبة ما يشتاكم يا خسارين اللي قالوا درتو فينا شركم يقيلوني وقيلوها الحبيبة ما هي الحبيبة ما هي شتاكم يا سلام إيمان حمزة المسيح 22 عام ولد مكناس لا كورال سوس تبارك الله عليك فين مخبي هادشي كامل ما ذيك جاك هادشي لا لا زوين انا نديرو لايف لايف ديال لايف ديال كلشي بلايف مانيفيك الله عليك هادي غتبقى في لاباج عندي شكرا بزاف كوفر نقيه جو بونس كو اول كوفر شي واحد عندك قدامك لايف وي وي لا قدامي لايف لا وي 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 سي فري يا سلام بحاولوا طلع معك لا لا تحياتي بحال داك الشيء سيربريز الا قال لي قد بعت شريتها له دابا لا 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 الله يهود شكرا بزاف السي اش مال بليزير الله يهود يمكن تصنع الفرصه ديالو فرصه جات بين يديك تربيها ما كرهناش صافي والخلاصه لا لا زوينه زوينه شكرا ان شاء الله درت مع هذا نخلص معاك انا صافي الله يحفظك شكرا ديش معاك داك كي جاك لي ميوزيسيان لا لا والله الا سامبا سامبا سامباتيك يا سلام دريم متقاربين سبحان الله ماشي زعما الله يعمر هذا حمزه موجدنا حاجه اخرى عندنا هو مورسو ديالو ديالك ياك لا ديال محمد عبد الرحمن يا سلام اوكي دونك دينا اون اوتر انتربريتاسيون صافي شفتيني ما كاين لا ستريس لا وداركم مرتاح بحال جالسين في الصالون بخير نتوما كتسمعونا كنتو واحدين في شي امبوتياج عندكم شي حاجه اللي مديرونجيكم شوف شبي عليكم زيدوا في المزيكا تكونسونطراو معنا وكلشي غادي يدوز حمزه المسيح الى 22 عام ولد مكناس حاضر مع السي مهدي اللي مايسترو حاضرين معنا دراري انا شكرا جمل وحلى روح من الله سوى لنا بشرا كسى حسنا وجمل وحلى يا ليل يا لا
Ça c'est Medina FM, l'aïla, le monseka, la joie, la bonne humeur et surtout la bonne ambiance. On live en direct, Makoum, jusqu'à 20h avec la star Diana, c'est Mehdi et surtout le Mohi Badian, Hadramana Hamza, le Msiyeh, 22 ans. Et c'est pas que l'aïla, c'est quoi. C'est un chkor, c'est Mohamed Al-Azouzi, Salahadullah. La chorale saute, c'est Dali Kamlin parce que chkor, vous avez dit, c'est d'endo, radizi, ouais, je veux que Salahadullah, endk. Un deux ans, c'est Hakim, c'est Mehdi. Là, je suis qui pour Hada. لا بالعكس انا جو تبارك الله عليك مانيفيك تبدل شي لايف لايف ولا الناس ما تهربش منا ولا بودا نسمعوا الصوت ديالك مرحبا اي حاجه عجبتك شوف مع الدراري بغيتي المورسو ديالك نيت بغيتي حاجه اخرى تولد الشعب كان خصو يكون معنا مي مالوغوزمون تعذروا انه يحضر معنا في الوقت باسكو وقع له مشكل في التران دونك سا اريف لي روتار دونك خويا كنتي تسمعنا الشعب قلبنا معاك يسوتو كنتسناو كاجي اخي نقصيو ونشوفوك ونتذكروا وهذه غنعوضوها ولا بد سي سور غنعوضوها ولا بد ولا بغيتو يكون انا مالوغوزمون صراحه ملي قلتي غادي يكون قلت لك مرحبا قلتي مرحبا صراحه الله رحبتي بالفكره حتى هو رحب بالفكره صراحه الله دونك سيتي بيان كتكون ماتش زوينه دونك دو ستيل ديفيرون اي بوكو بلوس دو ديفيرسيتي المهم الخير ما اختاره الله والحضر يعلم الغيب بان ولد الشعب غادي يعاود يرجع باش يدير البرومو ديالو ان توكا توت سويت سي مهدي ما تمنعش منا نسمعوك ونسمعوك لايف ان شاء الله الرحمن الرحيم مغرم توت سويت سي مهدي خليكم معنا ما تمشيو لين وكلام كتير في قلبي ولي كنتي راه مخبي نستنى فيك اجي لعندي ونقولوا لي خايف الدنيا تفوت عليا ما نشوفك شي ويا عينيا ساعتها يفنى عمري ويفوت الحال وكلام كتير في قلبي ولي كنتي راه مخبي نستنى فيك اجي لعندي ونقولوا لي خايف الدنيا تفوت عليا نشوفك شي ويا عينيا ساعتها يفنى عمري ويفوت الحال سمعي لي وماشي ليهم انا نبغيك اكتر منهم الحكاية وكل ما فيها حسدوني فيك ما تزربيش وفهميني حبك اللي مصبرني ما تكونيش انتي والزمان عليا سمعي لي وماشي ليهم انا نبغيك اكتر منهم الحكاية وكل ما فيها حسدوني فيها ما تزربيش وفهميني حبك اللي مصبرني ما تكونيش انتي والزمان عليا وكلام كتير في قلبي ليك انتي راه مخبي استنى فيك اجي لعندي ونقولوا لي خايف الدنيا تفوت عليا ما تشوفك شي ويا عينيا ساعتها يفنى عمري ويفوت الحال خليتي الدار ومشيتي وبقيتي وحديتي حشوم عليك والله حرام خليتني نجري ونسقسي عليك يا عمري شكون يجيب لي خبر راه قلبي نار خليتي الدار ومشيتي وبقيتي وحديتي حشوم عليك والله حرام خليتني نجري وتسقسي عليك يا عمري شكون يجيب لي خبرك راه قلبي نار وكلام كتير في قلبي لي كتير راه مخبي نستنى فيك اجي لعندي ونقولوا لي خايف الدنيا تفوت عليا ما نشوفك شي ويا عينيا ساعتها يفنى عمري ويفوت الحال وكلام كتير في قلبي لكن تي راه مخبي بس
نستنى فيك هادشي لعندي ونقولو لي هيك خايف الدنيا تفوت عليا ما نشوفك شي ويا عينيا ساعتها يفنى عمري ويفوت الحال وكلام كتير في قلبي ليك انتي راه مخبي نستنى فيك هادشي لعندي ونقولو ليك كيف الدنيا تفوت عليا ما نشوفك شي ويا عينيا ساعتها يفنى عمري ويفوت الحال سيمبل لايف اند دايركت ليديز اند جنتلمان وفهاد الاثناء كلتحق بينا ويند الشعب ها هو الشعب يوصل السلام عليكم بارك الله فيك مرحبا بيا ما بغيتش نمرك لو رونديفو اللي عندي مع المدينه مكناس مشكل في اللقاء ديال الاخ سيسيمو دونك شكرا الدقيقه 90 شكرا لشركه التران والله العلي هذا شي رانا بوال شوف نعوضوها لك شوف هذه حسبها ما جيتيش اليوم صافي دابا جيتي غير تشوفنا مرحبا ليميسيون ديالك غادي نديروها مرحبا صافي جو بروميير غادي نعوضوها لك حيت انا كات فورس ماجور ماشي خاطرك انا حنا الشاهدين ان توكا كاين الجديد كاين الالبوم قلنا شنو كاين باش المره الجايه تكون اولين الناس غادي يجيو غادي تبرونشاو معنا في ليميسيون ارت ماغ وغادي يسمعوا الجديد ديال ود الشعب الالبوم اللي هو كلشيك فيه 20 تراك فيه كلشي جديد القديم اللي ما كاينش اي ان سينجل اللي كنت بغيت نخلي لك اون اكسكلوزيفيتي يلا اونريجستريناه غير والبال خليه سخون خليه سخون خليه اخويا كيب ات اواي بلاتي غترجع وغادي ليميسيون ديالك السي مهدي قبل ان يكون معاك انت قبل تكون مع السي مهدي في الناديه زعما تلاقينا مانتو ريبريز الحمد لله كنت جاي بلوس باش نديرو شي كومبينيزون اون فيزيون زوينه بارابور لافوال هما الدراري كاينين كيطلبوا كاين لا ميوزيك المهم كات فورس ماجور دابا جيتي تشوفنا نتقهوا نتعشاو مجموعين مرحبا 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 بس تجي شحال ديما اقسم بالله تا باش نشوف هاد الوجوه نشوف هاد الاطار ونشوف المدينه ديال مكناس ان شاء الله الله يوفقكم يوسف ميرسي اخويا ولد الشعب سون في بليزير غير ولد الشعب يكون معنا تري تري prochainement كنا مع السي مهدي مالوغزمون لو طون كي نوزا بارتي توش صافا جلسا معاك نزاها مع الدراري زوينه الله يحفظكم كنشكركم الدراري كاملين عمر البيزي حمزه علي على ريجي تكنيك تو سكي سون اوديو فيزويل صهيب خاي حمزه ايمن تو سكي ميوزيك اكومبانيو ميوزيكال بيان سور ديكوفير ديالنا حسن المسيح حمزه المسيح اسمح لي تبارك الله عليك اي بيان سور لا ستار ديالنا السي مهدي جتو ليس لو مود لا فان ديديكاس بور لي فان اي لي بروشان رونديفو الوغ لو مود لا فان ميرسي بور لانفيتاسيون سي ان بليزير اخويا ميرسي على هاد الاجواء اللي كاينه في لا راديو صافي بليزير فريمون على ليميسيون ديالك تبارك الله عليك يعني داكشي اللي كنت سمعو كنت كنقول زعما لي كونفخيغ ديالي اللي كانوا كيدوزو عندك هنا كلهم قالوا لي راه ايميسيون واعره كيفي ما ماشي كذوب هذه وحده ماشي كذوب ماشي كذوب وثاني حاجه بالنسبه لي زوديتور ديالكم وديال البرنامج ديالك كنقول لهم ان شاء الله كيف ما قلت دابا شونسون الاولى هي هادي ومازال ثلاثه ديال الاغاني اخرى غادي ينزلوا ان شاء الله او كور دو سيت اني لا بروشين ان شاء الله في مارس نتمنى تايتنا الاعجاب ديالكم وتفصلوا حنا بحنا على تواصل باش اللي كيصلكم كل جديد اي 3 كاع تبارك الله عليك ميرسي على الوقت نتوما عندكم اون بريفيرونس بور ان ارتست www.medinafm.mon فير لامبوسيبل نجيبو لكم ما تنساوش كاين ولد الشعب بروشينمون ان شاء الله ديكو روفيان دي سبيسيال مراكش خليكم ديروا معنا تهلاو في الوالدين بيس